يثقلت النظام الزول انسوفيسون غير تدويل تنوان ثقفوش الدوني ذي ستاد نيوز دغا مس بوخالفه برانسين كشم دك حري شوي السين تدويلت لنا استقسي كشيني ذا اساس وشباك قديم ذيوني يقد شناطاش تاع اساس وشباك ذي ثربات الياسمان ذي ثربات تاعنا مزيان 21 سوقاسن اساس وشباك ذي تقفوش تاكين دونيت وفرارن تسواطاس دغا مايلان في ذيك سن نيويار سي تربعت الالمان وكنا قرنا اساس وشباك الارجنتين ذوك حريش من قبل ثقاره مبول حيسي الجزائر نافاس سي كوستاريكا اطاس اساس وشباك كني السمانه كان ثقفوش تندونيت اساس وشباك تيكلتاكي بصح لان ابي ذاك ضرب بزاف اساس نشباكني ديفانن مي كوميم سي دي غازان كنا قرا نتابع تورنا en Europe, donc c'est des gardiens qui sont confirmés déjà, 20 وقبل. Donc, puisque la Coupe du Monde c'est un tournoi qui est fermé, donc c'est juste c'est un tournoi, donc effectivement, avec 20 بزاف على اساس نشباك باسكو كيس الخوف اللي تاع لي بالون 2010 نتوبوا راني وذا كي شحنا كل دونك ميم لي بالون في ذاك يساعد بزاف لي غارديان بوت de toute façon, dans toutes les équipes, باش تكون هتسيغ لك une grande équipe لازم هذه يغور لك un grand gardien ولاش une grande équipe sans un grand gardien de but. 50% 50%. Donc voilà. Et toi en plus toi انه اساسني تعيش باك نخدم بزاف. هاد خدمن بالك chaque séance هذا 500 600 دقيقة باش بالك كاس الماتش هذه يطفيون بالك ان تير وتستطاف عليها دونك خدموا بزاف دونك ils sont trop sollicités sur le plan psychologique et mental et c'est pour ça que les gardiens كي فانند مليح باسكو ils sont bien préparés ان تولا مدن تاكن بزاف لامبورطون سي لونترينمون دو غارديان بوت يعني مسبوق خلفا ولا المونديال كذا سيدي تفرن اساس لما هنا ذوي التفريق ثم بولحين اساس نيجيريا واذا الامريكان ولا لاتينيت ولا وين كوستاريكا الارجنتين كولومبي يعني ذا شو ضراي وذ الالمان والوليرات وذ الاوروب والوليرات ما نكس نيويورك ما نكس نيويورك باسكو شغل باسكو ذاك الارجنتين شو فاصون لي غارديان كوتيك سورينا دونك سي توس دي غارديان سود امريكان Et les gardiens sud-américains sur bzaf en Europe, donc ils ont donc خدمن بزاف. Donc c'est très important خدمن وإذا l'Europe شغل دفنا باسكو لي كلوب فرن بريماتوريمون فرن ام l'Espagne Casillas quand même c'est un grand gardien de but donc يخدم une coupe du monde il est passé à côté Buffon l'un des meilleurs gardiens du monde il fait premier tour donc le gardien américain il sera en Angleterre donc ورحنا là donc nous ديقيم parce que تقيم les gardiens sud-américains وذا كي يديفانن ما فان parce que même il faut pas زمرات تصد باللي مثلا كنت وذاك سورانك فرنسا سورانك ايطاليا خاصو لما وين الارجنتين يعني قلت ذولت نض يعني سي الدوزيام غارديان موناكو تسمى بلي الغارديان l'Argentine avec Monaco c'est le remplaçant il est le deuxième gardien il va jouer une finale de Coupe du Monde donc باش تشوف لي القيمه الغارديان بيت ولا شغل باسكو كان القيمه بزاف في لونطرينمون دو غارديان بيت ماشي مزيكني الغارديان لا نشي طاح توجور بثوره même dans le monde ça fait depuis 15 ou 20 ans ولا اشتغل بعد دوك ساعه انا un entraîneur spécialisé pour les gardiens de but. مس بوخلفه برانسي ميل المسيد دغا فو اساس وشباك نترفعت الالمان نيوير سمانا ساكن قرنا كنا اساس وشباك وسمانا ساكن قرنا كن ذيون يتلاونوا يتورانوا الذي محدث ما الا دغا نولث وتولى ضرب لي غير ثوره وراه غادي تشوف غانا كي قارنا كن اميوري لك فازن تقوش تاكين دون ولا ضرب لي نيوير ما الا دغا ثربعت الالمان ثيوض وكانت تحرز ثقفوش تاكين دونيت يزمر نيوير دي ذا ميوري لك فازن تقوش تاكي اي صح باسكو زعما تصد باللي الالمان كزيكني سي اون ايكول دو غارديان بوت كزيكني سي ان دي غران غارديان aussi Gmayer, Schumacher, Oliver Kahn, Kopke, Kopke, non, Kopke. L'entraîneur actuel des gardiens de but l'allemand, c'est Kopke. Ouais. Donc l'allemand c'était Gzikni, c'est un des grands gardiens de but. Donc qui pour moi spécialement c'est pas une surprise et nous d'abord le Bayern Mithpin il avait que 20 ans, à Genesna, donc c'est tout à fait légitime. Donc avec Hennig Idisken, l'assurance qui l'équipe Inis, avec le gabarit que ça, Arnaud en plus il excelle toujours, il se la sur Jares depuis le pied droit.
sans aucun problème. Et avec le système de jeu, les Allemands, à chaque fois, ils se font donc il est toujours actif. Donc le jeu pays c'est ce qui a fait de lui qu'Ivan. مثلا نور الدين سعيد نميد المسلاي في اساس انه شباك ونفتويره الا قد نهضره من بولحي اولاد من بولحي ذا اساس وشباك نتمورثنا يفقند بولحي كان بولحي ثنجاك ترفع ثغنا وثيمي مازال كان نقيم نيوير ذا اساسا ثيمي ذاك انتاجرا نزرا اساس الله مثلا مسلايت في لاسطاس وين الارجنتين يفرد لا دومي فينال اكو لا هولند هذا ثيمي ذاك انتاجرا لا كلين la différence de Dion اساسنا كتيخمن. La différence c'est dans le niveau. Il joue au Bayern de Munich, il a la Champions League. Par contre, le gardien de l'Argentine, il est remplaçant. C'est la Coupe du Monde, il essaie de se mortifier. Dans le club Monaco, tu l'as là. Donc, mais n'empêche qu'en demi-finale, il joue c'est les pénaltys. Donc, يعني ذي الثاني ذاك لا فينال هذا راني غد يزمر هذه اللي يونسي سنسي لو هيرو لا فينال tout à fait parce que imagine que la finale qui est indécis c'est un 50-50 donc on va dans le penalty donc ça va être un des gardiens qui va être le héros donc chaque grande équipe c'est un grand gardien de but donc puisque pendant en finale donc ils peuvent être les héros de la finale il suffit que quelqu'un va au tir au but. Donc les gardiens deviennent. يعني تيم ذاك الزمرة توضم لي بينالتي. Bien sûr, parce que nous avons que tu as l'Argentine c'est une équipe où se défendait bien, s'attaquait bien, donc zéro où sont qui ça les buts bzaf. Donc زمرنا هاك نخدم contre la Hollande زمرنا أمي رحنا لي بينالتي. بالك ça peut être une يعني سنة تربوية ماذا كنتي ما سيتي لا فينال يعني فكنا تصل لامبورطون سيتي في بينالتي يعني من كل ترفات اتزوج تيمانيس حتى سنة نصوض تي بينالتي امكي ديتي لي وهكي واش تاكي باسكو كاشغل سيتي فينال ناد واش الحساب دونك كل يوم هذه عسيمه انا سورتو باسكو لونجو يتغلب في لو جو تعوض en finale تقعد هذاك وتربح لكن يقدر مدت اسمك ثاني وين يتيربح ماشي وين يقول انا مليح ولا. Donc c'est pour ça que la pression tire toujours les équipes en finale. C'est pour ça que les finales généralement où tu fais dans le spectacle ou le spectacle c'est toujours serré parce que l'enjeu il se relève et c'est pour ça qu'on prévoit toujours que les finales beaucoup de finales en 94 le Brésil au tir au but donc إذا ما دير ذاك الأول تيتي ولا بينالتي يعني كش نفرسوا اللي تقرا كونترينور اساسا يعني الصناد ما دير ذاك تيتي بينالتي هضره لو دون تموسني كان الكارديان اساس لونترينور سيف دي زوريونطاسيون اسينا ثنا ميور كي توسني السيري سي تما يفوز تظلمات امشي يعني تراك دير صح هو نيفو مونديال نيفو كي لي زونترينور تاعنا كنت لي فيش تاع لي جوار ترى كان l'Argentine ساعه لا في سور لي اتاكون les joueurs d'Allemagne, les tireurs, parce que Tanzran déjà, ou l'Allemagne, ça a fait sur les tireurs de l'Argentine. Donc, à ce niveau, rien n'est laissé au hasard. Donc, l'entraîneur des gardiens de but, il déjà avec son gardien, si au cas où on a en finale, il fait une séance de tir au but pour les joueurs et pour le gardien, et il s'ouvre dans l'entraînement qui va suivre, il sera une séance spéciale. 10-15 minutes, c'est-à-dire uniquement les pénalties. En plus, c'est un haut niveau, c'est un défi. Maintenant, c'est le haut niveau. Un staff, il est composé de 10. Les faiblesses dans le gardien. Les tireurs, les faiblesses et les tireurs adverses. À ce niveau-là, rien n'est laissé au hasard. مس برونسي دغا ما الا نوا ثربات الالمان نيوير ثربات الالمان سكمي تبدا قوش ساكن دونيث وتلحي قرات هي وين البينالتي ما الا نوا لا ثربات الارجنتين على اساس الناس يسبق داك قارنا كان اوذم ثي وين البينالتي هذا بالك تسيناس يمود لا كونفيونس اما اكثر الارجنتين خاص تروح على بينالتي تزمر ادوار ثيكلت النظام تفاصيل كليك ان غاردان سي سا بيرسوناليتي نوير تولا يسعى الشخصية يسعى كونت il مساعد نوير دون لي بوت سي ان جون هوم اعتصد حمد اللي ظلموا مس بوغال فرنسي يسعى امر 96 كيلقى كوت لي بوت دونك يسعى اون فورت بيرسوناليتي يسعى الهيبة يسعى الهيبة سي ناس دونك
هتكشم داخل الهبه لا بيرسوناليتي دونك انت quand tu es en face de toi Neuer c'est pas facile باش تروح تيريت كوم سا دونك سي فري Neuer ديما مساعد تاع النادي يسكند كونت لا فرانس باغ اكزومبل il se faisait des situations difficiles il a pas essayé de beaucoup tirer mais le petit rig يدير عن غرس il était toujours là il est toujours présent هكا مس بوخلفه برانسي مس نور الدين سعيداني سوا كايد نبض غير تقرا بحريش ويسين تذويلتنا ثقفوش ندونيث ادنو غالي ذوين كران الوقت ما يبغى ربي